دوكتور ئاتائۇللا شاھيارى، مىكروفونغا مەرھەمەت. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. شەرقىي تۈركىستان مۇجادىلىسى يولىدىكى دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر ھەققىدە چۈشتىن بۇرۇن مەخسۇم ھاجىم ناھايىتى ياخشى گەپ قىلىپ، بۇ مەسىلىلەر ناھايىتى كۆپ مەسىلە، بۇنىڭ ھەل قىلىش يوللىرىمۇ كۆپ دەپ ئوتتۇرىغا قويدى. مەن ئەينەن مۇشۇنىڭغا قوشۇلىمەن. چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر ئىككى نۇقتىغا يىغىنچاقلايدىغان مەسىلە ئەمەس. ھەر تەرەپلىمىلىك مەسىلە. شۇنىڭ ئۈچۈن مۇشۇلارنىڭ ئىچىدىن مەن شەرقىي تۈركىستان مۇجادىلىسى يولىدىكى دۇچ كېلىۋاتقان دىنىي قىيىنچىلىقلار ۋە ھەل قىلىش چىقىش يوللىرى خۇسۇسىدا مەۋزۇدا سۆزلەپ ئۆتمەكچى. شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئەڭ مۇھىم مەسىلىسىدىن بىر تانىسى، قېرىنداشلار، ھەممىمىز ياخشى بىلىمىز، مېنىڭچە دىنىي مەسىلە. ھەم دىنىي مەسىلە دېگەن ۋاقتىمىزدا بەزى قېرىنداشلىرىمىز بەلكى دىنىي نېمە مەسىلىمىز بولاركى بىزنىڭكى؟ دىنىمىزدە ھەر كۈن مىڭلىغان، ئون مىڭلىغان ئوقۇغۇچىلار كېلىۋاتىدۇ، ئوقۇۋاتىدۇ، پۈتتۈرۈۋاتىدۇ. ناھايىتى ياخشى كېتىۋاتىدۇ. يەنى بەزى كىشىلەر بار يا، كۆرسەڭلار شۇنداق بەك ئېغىر كېسەل. ئەمما ئادەم كېلىپ، ۋاي، سىلى بەك ئېغىر كېسەلدەك تۇرىلا، بىر دوختۇرغا كۆرۈنسىلە، يوق، مېنىڭ ھېچ نەرسەم يوق، مەن ساغلام ئادەم دەيدىغان. شۇنىڭغا ئوخشاش بىر ۋەزىيەتتىمىز. ئەسلى بىزنىڭكى دىنىي جەھەتتىكى ناھايىتى نۇرغۇن قىيىنچىلىقلار، ھەقىقەتەن ئېغىر بىر كېسەل بىزدە بار، مەۋجۇت. بۇنى ئەگەر چوڭقۇر ئويلاپ باقىدىغان بولساق، ئەڭ ئازىندىن مەن ئاشۇنداق ئويلاپ يېتىۋاتىمەن. بىزنىڭ بۇ مەسىلىنى بالدۇرراق بىر چىقىش يولى تاپمامىز، بالدۇرراق بىر ھەل قىلىشىمىزغا توغرا كېلىدۇ، قېرىنداشلار. مەن مۇشۇ ھەقتە ئازراق بىر ئۆزۈمنىڭكى چۈشەنچىلىرىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتمەكچى، قېرىنداشلار. ھەممىڭلارغا مەلۇم، بىزنىڭ دىنىمىز، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ھەممىمىز ئەلھەمدۇلىللا مۇسۇلمان، ئەھلى سۈننە ۋەل جامائە ۋە ھەنىفىي مەزھىپىگە مەنسۇپ، ئاتا-بوۋىلىرىمىزدىن كەلگەن بىر دىن چۈشەنچىمىز، دىن نەزەرىيىمىز، پىكرىمىز بار. ئەلۋەتتىكى، ئىنسانلار قىيىنچىلىق ۋاقىتلارغا دۇچ كەلگەندە، قىيىنچىلىق زامانلاردا ھەممە ئادەم ئاللا دەيدۇ، دۇئا قىلىدۇ، دىنغا بەكرەك يېپىشىدۇ. ئەمما ئىنسانلار بىراز ئۆزىنى مۇستەغنى ھېس قىلغان ۋاقىتتا، تەبىئىيكى، دۇنيادا ئىنسانلار دىندىن ئۇزاقلىشىپ قالىدۇ. بىز ئەمدى مۇشۇ ھازىر بېشىمىزدا ناھايىتى زور بىر قىيىنچىلىق، خىتاينىڭ بىزنى مۇشۇنداق بىر زۇلۇم قىلىشى، ھەممىڭلار ياخشى بىلىسىلەر. مۇشۇنداق بىر پەيتتە، ئەلۋەتتە، خەلقىمىز بىر باشقا چىقىش يولى، باشقا بىر ياردەم ئېتىدىغان، پانا تىلەيدىغان بىر يېرى يوقكەن. پەقەت جانابى ئاللاغا دۇئا قىلىدۇ. ئاز مۇسۇلمان بولغانلارمۇ كۆپرەك مۇسۇلمان بولىدۇ، مۇسۇلمان بولغانلارمۇ جىقراق ناماز ئوقۇيدۇ. ئەمدى بۇ ۋەزىيەتنى، ئەلۋەتتە، خىتاينىڭ مۇتەخەسسىسلىرى بۇنى بىلمەيدىغان يەردە ئەمەس. بۇنى ناھايىتى ياخشى چۈشىنىدۇ. ئۇيغۇرنىڭ ئاشۇ تومۇرىدا ئاققان قاندىن تارتىپ، ھەر بىرىنىڭ پسىخىك خاراكتېرلىرىنىڭ ھەممىسىنى ياخشى بىلىدۇ. مۇشۇنىڭغا قاراپ سىياسەت يۈرگۈزىدۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز. ئەمدى دىنىي ئىلىم، بۇنى ئاخىرىدا ئوتتۇرىغا قويماقچى، بۇ دېگەن مەسىلەمنى، خىتاينىڭكى بۇ دىنىي جەھەتتىكى ئېلىپ بارغان سىياسەتلىرى مەسىلىسىنى. دىنىي ئىلىم، قېرىنداشلار، ئاسلىدا تىب ئىلمى بىلەن ئوخشاش. تېبابەت ئىلمى بىلەن دىنىي ئىلىم ئاسلىدا ئوخشاش بىر ئىلىم. تېبابەت ئىلمىنى ھەممەيلەن ناھايىتى بەك دىققەتلىك بىر شەكىلدە، ھاي، دوختۇرنىڭ ھەر بىر دېگىنىنى، يېزىپ بەرگەن رېچېپتىسىنى ناھايىتى دىققەتلىك بىر شەكىلدە، ئۈچ ۋاق ئېلىڭ دېسە ئۈچ ۋاق، يېرىم تال دېسە يېرىم تال، بىر تال دېسە بىر تال. نېمىشقا؟ بۇ چۈنكى ئازراق بىر خاتا كەتسەك، يا بىزنى زەھەرلەيدۇ، يادا ئۆلۈپ قالىمىز، يادا باشقا بىر شەي بولىدۇ. ئەمما ۋۇجۇدىمىز، مۇشۇ ياشاۋاتقان تېنىمىز زەرەر. ئەمما دىنىي ئىلىم دېسەڭلار، دىنىي ئىلىم ئاينى زاماندا ئىنساننىڭ مەنىۋى بوشلۇقىنى ۋە ئۇخرىۋى ھاياتىنىغا تەسىر كۆرسىتىدىغان بىر ئىلىم، بىلىسىلەر. بىر ئىنسانغا خاتا رېتسېپ يېزىپ، دىنىي جەھەتتىن خاتا بىر پەتىۋا بېرىپ، خاتا بىر جەھەتتىن يۆنلەندۈرۈپ، بىر ئىنساننى خاتا يولغا باشلاپ قويساق، دۇنيادا بىر كىم بىزنى ھېسابقا ئالمايدۇ. بىر دوختۇر بىر ئادەمنى خاتا دارى بېرىپ ئۆلتۈرۈپ قويسا، مەھكىمە بار، سورايدۇ، سەن مانا خاتا دارى بېرىپ ئۆلۈپ قاپتۇ دەيدۇ. ئەمما بىر ئادەمنى خاتا پەتىۋا قىلىپ، بىر بىر خاتا يولغا كىرىپ قالسا، سەن ماڭا خاتا بىر دىنىي مەلۇمات بېرىپسەن دېمەيدۇ. ئەمما ئۇنتۇپ قالمايدۇكى، جانابى ئاللا ئۇنى سورايدۇ قىيامەتتە. ئۇنىڭ مەسئۇلىيىتى بار. شۇنىڭ ئۈچۈن دىنىي ئىلىم، ئەينەن تىپ ئىلمى، تېبابەت ئىلمى ناسىل ئىنسانلارنىڭ ۋۇجۇدىنى داۋالايدىغان بولسا، دىنىي ئىلىم ئىنسانلارنىڭ روھىنى، مەنىۋىياتىنى ۋە ئۇخرىۋىياتىنى داۋالايدۇ. بۇنى ھەممىمىز ياخشى بىلىمىز. بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، دۇنيادا ھازىر تېبابەت ئىلمى ھەقىقەتەن ناھايىتى بەك نازۇك بىر ئىلىم. ھېلى تۈركىيەدە ياشىغىنىڭلار بىلىسىلەر. مەسىلەن، تۈركىيەدە ھېچ دارى ئېلىپ باقتىڭلارمۇ؟ ئالساڭلار، دوختۇر دارى يازغان نېمىگە ئۆزىنىڭ كاشېسى دەيدۇ مانا، تامغىسىنى باسىدۇ. ئاش تامغىنىڭ ئىچىگە قاراپ باققىنىڭلار بولسا، ئاش تامغىدا ئاش دوختۇرنىڭ تىپ فاكۇلتېتىنى پۈتتۈرگەن ئاشۇ ئوقۇغۇچىلىق نومۇرىسىدىن تارتىپ يازىدۇ ئاشۇ. ئۇنىڭ نېمە ئالاقىسى بۇ يەردىكى ئۇ رېتسېپ بىلەن؟ چوقۇم ئىشنى ئاشۇنچىلىك جىددىيگە ئالىدۇكى، ئەگەر ئاشۇ يەردە بىر خاتالىق بولسا، ئاش ئوقۇغۇچىنىڭ قايسى مەكتەپتىن، قايسى تىپ فاكۇلتېتىنى قانداق ئوقۇپ پۈتتۈرگىنىدىن تارتىپ، يەتتە سۇلالىسى ھەممىسىنى چىقىرىپ، ئاشۇنداق ھېساب سورايدۇ. ئەسلى دىنىي ئىلمىمىزمۇ ئاشۇنداق جىددىي قاراش، ئاشۇنداق ئىنچىكە قاراشقا تېگىشلىك بىر ئىلىم. ئەمما بىز بۇنى تەبىئىيكى ئوتتۇرىلىقتا، پەتىۋالا يانچۇقتا، موللا جىق، ھەممە ئادەم بىلىدۇ. شۇنىڭ بىلەن كېتىپ، دىنىي ئىلمىمىزنى ئانچە بەك ئېتىبارغا ئالماي، ناسىل بولسا، قانداقلا بولسا، بىر ئاللاغا ئىبادەت قىلىڭ، خۇدايىم ئۆزى قوبۇل قىلار دەپ كېتىۋاتىمىز. ئىشتە بۇ سەل قارىغانلىق بىزگە ناھايىتى زور قىيىنچىلىقلارنى ئېلىپ كېلىۋاتىدۇ ۋە بۇ سەل قارىغانلىق ئۇيغۇر خەلقىگە ناھايىتى چوڭ زىيانلارنى ئېلىپ كېلىۋاتىدۇ. مۇشۇ ھەقتە بىراز چۈشەنچىلىرىمنى ئوتتۇرىغا قويماقچى. شۇنىڭ ئۈچۈن بىز دىنىي ئىلىمگە قارىغان ۋاقتىدا، قېرىنداشلار، دىنىي ئىلىمگە بولغان پوزىتسىيەمىز ھەر زامان بىر تىپ ئىلمىنىڭ، تىپ ئىلمىگە، تېبابەت، دوختۇرلۇق ئىلمىگە قانداق جىددىي پوزىتسىيەدە قارايدىغان بولساق، بەلكى ئۇنىڭدىنمۇ جىددىي بىر پوزىتسىيەدە قاراشقا توغرا كېلىدۇ. يەنى ئابىيەتتىن دېگەندەك، بۇنىڭ نېمىسى، ھەتتا ئۇنىڭدىنمۇ بەك مۇھىم دەپ قاراشقا بولىدۇ. بىر باشقا بىزدىكى دىنىي جەھەتتىن چېكىۋاتقان قىيىنچىلىقىمىز، ھەممىمىز ياخشى بىلىمىز. ئۇيغۇر خەلقىنى ھەممىڭلار جىق بىلىسىلەر، بەلكى مەندىنمۇ جىق بىلىشىڭلار مۇمكىن. بەزى يېڭى چىقتىڭلار. بىز مۇشۇ خەلقنىڭ ئىچىدە بۈيۈدۇق، چوڭ بولدۇق. ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدە مېنىڭ بىلىشىمچە، بىزنىڭ نۇرغۇن موللىلىرىمىز بار، ئۆلىمالىرىمىز بولغان، ھازىرمۇ بار. مەن ئاڭلىمىدىم، ئەمما بەلكى سىلەر ئاڭلىغان بولۇشىڭىز مۇمكىن. ھېچبىر موللىدىن، ھېچبىر ئۆلىمادىن بىر مەسىلە سورىغان ۋاقتىدا، ياق، مەن بۇنى بىر بىلمەيمەن، بىر كىتاب قاراپ باقاي. مەن بۇنى بەك بىلەلمەيدىكەنمەن، پالانى كىشى ئوبدان بىلىپتۇ، سوراپ بېقىڭلار دېگەن بىر جاۋابنى مەن ھازىرغىچە تىڭشاپ باقمىدىم. قانداق مەسىلە كەلسە، ئاشۇ زاۋۇتتەك ئالدىمىزغا كەلگەندە ئاشۇ ھۆكمىنى قىلىپ تۇرىمىز، شاق، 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 شاق. پەتىۋانى بېرىپ تۇرىمىز. بۇ ھەقىقەتەن ناھايىتى بۈيۈك بىر مەسئۇلىيەتسىزلىك، قېرىنداشلار. بۇ ئىنتايىن ئېغىر بىر مەسئۇلىيەتسىزلىك. بىزدە ئاشۇنچىلىك ئاشۇنداق بىر ئۇقۇم كاللىمىزغا سىڭىپ قالغانكى، بىر يەرنىڭ بىر ئىماملىق قىلغان موللا ئاشۇ يەردە جامائەتنىڭ سورىغان بىر سوئالىغا جاۋاب بېرەلمىسە، يا بۇ موللا بىلمەيدىغان موللا ئەمەسكى بۇ، سورىمىزغا جاۋاب بېرەلمىدى دەپ، سانكى ئۇنىڭكى بىر ئىلمىي دەرىجىسى تۆۋەنلەپ كېتىدىغاندەك ئاشۇنداق بىر پسىخولوگىك خاتاغا چۈشۈپ قېلىۋالىدۇ. ھالبۇكى بىزنىڭ دىنىمىز ئۇنداق ئەمەس. نۇرغۇن مۇجتەھىدلەرنى مەن ھەممىڭلار ئوقۇغان، جىقىڭلار ئوقۇغان مۇشۇ ئاراڭدا، ھاياتىغا قارايدىغان بولساق، 100 دانە مەسىلە سورىسا، بىر دانە، ئىككى دانە جاۋاب بېرىپ، قالغانلىرىنى مەن بىلمەيمەن دەپ كەتكەن. بۇنىڭغا جىق نۇرغۇن ئۆرنەكلەرنى بېرىشكە بولىدۇ. مەن بۇ يەردە بۇنىڭ ئۆرنەكلىرىنى بېرىپ سىلەرگە ۋەز قىلىپ ئولتۇرمايمەن. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بىز ئاز بولسىمۇ، مەن بۇ مەسىلىنى بىلەلمەيمەن، ياكى مەن بۇ ھەقتە بىراز ئىزدىنىپ باقاي، بۇ ھەقتە بىراز كىتاب كۆرۈپ باقاي، پالانى ۋاقتىدا، پۇستانى ۋاقتىدا كېلىڭ ۋە ياكى پالانى كىشى مەندىن بەكرەك ئالىم ياكى مەندىن بەكرەك دېيىشكە جۈرئەت قىلالمىساق، ھېچ بولمىسا مۇشۇ مەۋزۇدا بەكرەك ئالىم، ئاشۇنىڭغا بىر سوراپ باقىلى دېگەندەك بىر جاۋاب بېرىشنىمۇ ئۆگىنىشىمىز كېرەك، قېرىنداشلار. بۇنى مائەلىسەپ ئۆگىنەلمىدۇق. ھازىرمۇ ناھايىتى ئېغىر بىزدە ساقلىنىۋاتقان بىر مەسىلە دەپ قارايمەن. مەيلى سىلەر قوشۇلۇڭلار، قوشۇلماڭلار، مېنىڭ ئۈچۈن ناھايىتى ئېغىر بىر مەسئۇلىيەتسىزلىك، ئېغىر بىر مەسىلە. چۈنكى بىر ئالىم ھېچبىر زامان، مەن سىلەرگە دەي، ھەر نەقەدەر مۇجتەھىد بولسىمۇ، پۈتۈن مەسىلىگە جاۋاب بېرىدىغان بىر دەرىجىگە يېتەلمەيدۇ. بۇنى ھەممىمىز ياخشى بىلىمىز. ھېلى ھازىر بۇ كۈنىمىزدە، ھازىرقى زامانىمىزدا بۇنداق كەڭ كۆلەملىك ئالىملار يوق. پروفېسسورلار بار، دوكتورلار بار، ئەمما ھەپسى مەۋزۇ ئالىمى. مەۋزۇ دېسە قونۇ دېمەكتۇر. غوجام شىمدى يانلىش ئاڭلىمىسا، مەۋزۇ قونۇ. يەنى مەسىلەن، بىر پروفېسسور، بىر دوكتور بىر قونۇ ھەققىندە چالىشىيور. يۈكسەك لىسانسىنى بىر قونۇدا، دوكتوراسىنى بىر قونۇدا، پروفېسسورلۇق، دوتسېنتى دەركەن، بىرقاچ تانە قونۇ دېيەلىم، تەك بىر تانە قونۇمۇ، مەۋزۇمۇ دېمەيلى. بىرقاچ تانە مەۋزۇ ھەققىندە ناھايىتى دېرىن، چوڭقۇر بىلگىگە ئىگە بولالايدۇ. ۋە بۇنىڭ بىلەن پروفېسسور بولىدۇ. بىز سىرتتىن كۆرگەن ۋاقتىدا ئۇنى پۈتۈن مەسىلىلەرنىڭ ھەممىسىگە ۋاقىپ، ھەممىسىنى بىلىدىغان بىر شەكىلدە كۆرىمىز. بۇ يەردە ھەم بىزنىڭ كۆز قارىشىمىز خاتا بولىدۇ، ھەم ئاۋۇ بىزنىڭ خەلقىمىز ئىچىدىمۇ بۇندىن كېيىن بۇ ھەممە نەرسىنى بىلىش كېرەك، دىنىي مەسىلىلەرنى دېگەندەك بىر خاتا بىر بەكلەنتى، خاتا بىر كۈتۈش ئۇنىڭدىن ئوتتۇرىغا چىقىدۇ. ھالبۇكى ئۇنداق ئەمەس. كۈنىمىزدە بىز ھەممىمىز مەۋزۇ ئالىمى، يەنى قونۇ ئالىمى. ئۇ قونۇ ھەققىدە ھەقىقەتەن ياخشى بىلىدۇ. بۇ تەرىپىنى ھېچبىر زامان ئۇنتۇماسلىق لازىم، قېرىنداشلار. بىزنىڭ ئەمما خەلقىمىزنىڭ دۇچ كېلىۋاتقان مەسىلىسى چېگرىسىز، يەنى ئۇنىڭ ھېچبىر سان ساناغى يوق. يا 100 تانە، 10 تانە دېيەلمەيمىز. مەسىلە دېگەن ھەر كۈنى چىقىپ تۇرىدۇ، يېڭى-يېڭى چىقىپ تۇرىدۇ. يېڭى-يېڭى چىقىپ تۇرىدىغان بۇ مەسىلىگە قارشى ئالىملىرىمىزنىڭ بىلگىسى ناھايىتى بەك سىنىرلىق، يەنى تار بىر چەكلىك. يەردە، يەنى ئاز، بەك ئاز قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مەيلى بۇ يەردە ئالىم بولايلى، مەيلى بۇ يەردە موللا بولايلى، ئىمام بولايلى، نېمە بولساق بولايلىكى، سورالغان سوئالغا ھەممىسىگە جاۋاب بېرىشكە، ھەممىسىگە جاۋاب يېتىشتۈرۈشكە مۇنداق قىلمايلى. بۇ ھەقىقەتەن بۈيۈك بىر مەسئۇلىيەتسىزلىك، ئاللا ئالدىدا بۈيۈك بىر ۋەبالنى ئۈستىمىزگە ئېلىۋالغان بولىمىز. بۇمۇ بىزدە ساقلىنىۋاتقان دىنىي جەھەتتىكى ئېغىر بىر مەسىلە دەپ قارايمەن، قېرىنداشلار. ئەلۋەتتە، بىزمۇ كىتابقا قاراپ باقاي، بۇ مەسىلە ھەققىدە ئىزدىنىپ باقاي، يادا بىر مەندىن بەكرەك بىلىدىغان ئالىمغا سوراپ باقاي دېگەندەك بىر جاۋابنىمۇ بېرىشنىمۇ ئۆگىنىشىمىز كېرەك دەپ قارايمەن. بىر دە بىزنىڭ خەلقىمىز ئىچىدە بىلىسىلەر، قۇلاق موللىسى، تەرجىمە موللىسى، تېلېۋىزىيون موللىسى، يادا باشقا نېمە دېسەك دەكى بىلمەيمەن. بۇنداق موللىلار جىق، جىقىيىپ كېتىۋاتىدۇ. يەنى بىر مەسىلىنى بىر يەرگە ئاڭلىۋالغاندىن كېيىنلا، ھەممىمىز ئالىم، ھەممىمىز دىنىي موللا، ھەممىمىز ھەر سوئالغا جاۋاب بېرىدىغان بىر پوزىتسىيوندا ھېس قىلىۋاتىمىز، ھېس قىلىمىز. بۇ ئۇيغۇرلاردا ساقلىنىۋاتقان ئېغىر بىر مەسىلە دەپ قارايمەن. بەلكى بۇنى ئاخىرىدا ئوتتۇرىغا قويماقچى، بەزى بوشلۇقلاردىن، بوشلۇقلار سەۋەبىدىن ئوتتۇرىغا چىققان مەسىلە دەپ قارايمەن. بۇ، ئەلۋەتتە، ناھايىتى خەتەرلىك بىر ئەھۋال، قېرىنداشلار. بىزدە بىر ئاتا-بوۋىلىرىمىزدىن قالغان بىر ماقال تەمسىلىمىز بار، «قوينى قاسساپ سويسۇن» دەيدىغان. ئەلۋەتتىكى، قوينى قاسساپ سويسۇن دەپ ھاۋالە قىلىمىز-دە، نېمىشقا دىنىي مەسىلىلەرنى موللا جاۋاب بەرسۇن دەپ ھاۋالە قىلىشنى بىلمەيمىز. بىزنىڭ خەلقىمىزدە بىر سىياسەتتە، بىر مۇشۇ دىندە ھەممىمىز موللا، ھەممىمىز سىياسەتچى. بىلمەيدىغان ھېچبىر مەسىلىمىز يوق. مەن بۇنى بەك ھېلىقى ئابارتىۋاتقان بولسام، بەك بۆلە مۇبالىغە قىلىۋاتقان بولسام، كەچۈرۈڭلار. ئەمما مەن مۇشۇنداق قارايمەن. ھازىر مۇشۇ يەرگە ئولتۇرغان يەرگە بىر دانە مەسىلە تاشلاپ باقىلى. مۇشۇ يەردە ھەممىمىز بېسىپ-بېسىمىز كىرىمىز. ھەممىمىز موللا، ھەممىمىز مېنىڭ راست دەپ چۈشىنىمىز. بەلكى ما يەردە ئولتۇرغانلار چۈشمەسلىكىمىز مۇمكىن-دە، خەلقىمىزنىڭ ئالدىغا بىر چايخانىغا، بىر ئاشخانىدا بىرسى بىر گەپ تالاشسۇن دىنىي مەسىلىدە، «يوق، مەن ئالىم ئەمەس، مەن دىننى بىلمەيمەن. موللىغا سوراڭلار بۇنى» دەيدىغان بىر ئادەمنى تاپقىلى بولمايدۇ. بۇ ناھايىتى بىر ئېغىر بىر ئەھۋال، ئېغىر بىر تۈزىتىشكە تېگىشلىك، ئاشۇ تېگى-تەكتىدىن ھەل قىلمىساق بولمايدىغان بىر مەسىلە، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن قۇلاق موللىسى موللا دەپ ھېسابلانمايدۇ بىزنىڭ دىنىمىزدا، قېرىنداشلار. بىر يەردىن بىر موللىدىن ئاشۇ 100% دېگىنىنى، بىر ئالىمنىڭ دېگىنىنى 100% ئاشۇ تېيىپقا، نېمىگە، لويۇنغا ئېلىۋېلىپ، سىنالغۇغا، ئاشۇنى 100% يادلىۋالغان كىشىمۇ موللىنىڭ يېرىگە ئۆتەلمەيدۇ. مانى بىلىۋالىڭ. ھە، مەن پالانى موللىدىن تىڭشىغان ما مەسىلىنى، ما مەسىلىنىڭ ھۆكمى مانداق دېيىشكە ئا بىلگى يەتمەيدۇ. ئا مەلۇمات يېتەرلىك بولمايدۇ، قېرىنداشلار. مېنىڭ ئاراڭدا ناھايىتى جىق ئەھلى ئىلىم بار. بۇردا غوجىمىز، بىزنىڭ غوجىمىز پروفېسسور، ئىسلام ھوقۇق غوجىسى. يەنى باشقا بىر ئىپادىدە پەتىۋا غوجىسى تۇرۇپتۇ. شۇنىڭ ئۈچۈن بىر يەردىن ئۆگىنىۋالغان، قۇلىقىمىزدىن ئاڭلىۋالغان بىلگە بىلەن باشقا بىر يەرگە پەتىۋا كېسىنلىكلا بېرەلمەيمىز. بۇ يەتكىنى ھېچبىر شەكىلدە نە مۇجتەھىد، نە ئالىم بەرگەن ئەمەس. قىلساڭلار بولدى دەپ. بىر يەردە بىر پەتىۋانى بېرىش ئۈچۈن مۇتلەقا ئالىم بولۇشقا ۋە دىنىي جەھەتتىن مەلۇماتلىق بولۇشقا توغرا كېلىدۇ، قېرىنداشلار. بىردە كۈنىمىزدە بىلىسىلەر، تەرجىمىلەر كۆپىيىۋاتىدۇ. بۇ تەرجىمىلەر بىزنىڭكى مائارىپ جەمئىيىتىدىن ۋە باشقا قېرىنداشلار ۋە باشقا يەردىن ھەممەيلەن ئۆزى بىلىشىچە ئەرەبچىدىن ۋە باشقا تىلدىن دىنىي ماتېرىياللار ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىۋاتىدۇ. ئەسلى بۇ تەرجىمە ھەققىدىمۇ دېيىشكە تېگىشلىك ناھايىتى، بىر كۈن سۆزلىسەكمۇ تۈگىمەيدىغان گەپ بار. نەيسە، بۇ يەرگە كىرمەي. بۇ تەرجىمىگە قاراپ، بۇ تەرجىمىدىن قۇرئان مانداق دەپتۇ، رەسۇلۇللا مانداق دەپتۇ دەپ باشقىسىغا ۋەئىز قىلىدىغان، باشقىسىنى يۆنلەندۈرۈشكە تىرىشىدىغان، باشقىسىغا يول كۆرسىتىشكە تىرىشىدىغان، باشقىسىغا پەتىۋا بېرىشكە تىرىشىدىغان ئىشلار بىزنىڭ خەلقىمىز ناھايىتى ئېغىر بىلىسىلەر. بۇمۇ ناھايىتى بۈيۈك بىر ۋابال، بۈيۈك بىر مەسئۇلىيەتسىزلىك، قېرىنداشلار. بۇنىڭ مەسئۇلىيىتى ناھايىتى ئېغىر. نېمىشقا ئۇنداق دەيسەن؟ ھەقىقەتەن قۇرئان شۇنداق دېگەن تۇرسا تەرجىمە قىلىپ قويۇپتىغۇ. ئانداق ئەمەس. بۇ دېگىنى ئاش تەرجىماننىڭ، ئاش تەرجىمە قىلغان كىشىنىڭ قۇرئاننى چۈشىنىشى. قۇرئاننىڭ ئۆزى ئەمەس، قېرىنداشلار. تەرجىمە ھېچبىر زامان قۇرئاننىڭ يېرىگە ئۆتەلمەيدۇ. فاتىھانى بىلمىسە، تەرجىمىسىنى ئوقۇپ ناماز قىلالمايسىلەر. نېمىشقا؟ قۇرئان ئىلاھىي كالام. ئۇنى مەن تەرجىمە قىلسام، بىراز بەزى يېرىنى مېنىڭچە مانداق بولۇشى كېرەك دەيمەن. ما غوجام تەرجىمە قىلسا، ياق، مەيەنى مۇنداق قىلىش كېرەك دەيدۇ. شۇڭا تۈركىيەدە ھازىر 100، 150 تۈرلۈك قۇرئان تەرجىمىسى بار. ما بىزدە يوق، بىر ئىككى دانە بولغان بىلەن، ما تۈركىيەدە 100، 150 قەدەر قۇرئان تەرجىمىسى بار. نېمە ئۈچۈن 150 قەدەر؟ بىر دانە بولسا يەتمەمدۇ؟ چۈنكى ئاش تەرجىمە قىلغان قانچىلىك چۈشەنگەن بولسا، قانچىلىك ئاشۇنىڭدىن ئاڭلىيالىغان، چۈشىنەلىگەن بولسا، شۇ ئۆزىنىڭ چۈشەنچىسىنى تەرجىمە قىلىدۇ. شۇڭا ئۇنىڭ تەرجىمىسى ھېچبىر زامان قۇرئاننىڭ يېرىگە ئۆتمەيدۇ، قېرىنداشلار. تەرجىمىنى ئوقۇۋېلىپ، قۇرئان مۇنداق دەپتۇ، تەبىئىيكى بىز ئاشۇنداق چۈشىنىمىز، ئۆزىمىزگە نىسبەتەن. ئەمما باشقا بىرسىگە پەتىۋا قىلىشقا، باشقا بىرسىگە موللا بولۇشقا ئۇ يېتەرلىك بولمايدۇ، قېرىنداشلار. ئەينى شەكىلدە ھەدىسلەرمۇ شۇنداق ۋە باشقا دىنىي كىتابلارمۇ شۇنداق. شۇڭا تەرجىمىلەر، بۇ تەرجىمىنى قولىمىزغا ئېلىۋېلىپ، ھەممىڭلار موللا بولۇڭلار دېيىش ئۈچۈن قىلغان ئەمەس. مانا تەرجىمە قىلغانلارمۇ شۇ يەردە ئولتۇرۇپتۇ، دەپ باقسۇن بولسا. بۇلار پايدىلىنىڭلار. جانابى ئاللا نېمە دەپتۇ بىزگە؟ پەيغەمبىرىمىز نېمە دەپتۇ؟ ھەممىڭلار مۇنداق پايدىلىنىڭلار، ئۆزۈڭلار ئوقۇڭلار، كۆرۈڭلار دەپ بىر ياردەمچى بولۇش ئۈچۈن قىلىۋاتقان ئىشلار. ئەمما بىز بۇنى ئېلىپ، ھەمەن بۇنىڭدىن مانا قۇرئان مۇشۇنداق دەپتۇ دەپ، ھازىر مۇشۇنداق گەپ تالىشىدىغان، ئاشۇنىڭ بىلەن بىرسى-بىرسىمىزنى ئىشتە، سەن بىلمەيسەن، مەن بىلىمەن دەپ ئوتتۇرىدا مۇشۇنداق بىر قالايمىقانچىلىق ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، قېرىنداشلار. تېلېۋىزيونمۇ شۇنىڭغا ئوخشاش. تېلېۋىزيوندا بەزى چوڭ غوجىلاردىن، چوڭ موللىلاردىن تىڭشايمىز بەزى مەسىلىنى. تىڭشاپ ئەكىۋېتىپلا، ھە، بۇ مانداق دېگەن گەپكەن ئەمەسمۇ بۇ؟ دەپ باشقىسىغا ھەمەن بېرىپ، بۇ يەردە موللىچىلىق قىلىشقا باشلايمىز. بۇ بىزدىكى ئەڭ بۈيۈك مەسئۇلىيەتسىزلىك، قېرىنداشلار، ئەڭ بۈيۈك خاتالىق. بۇنىڭ ھېسابى ما دۇنيادا بولمىغان بىلەن، جانابى ئاللا ما تىلىمىزدىن چىققان ھېسابىنى بېرىمىز. ما دىنىمىزدە نىيىتىمىزگە پۈككەننىڭ ھېسابىنى بەرمەيمىز، قېرىنداشلار. قاچانغىچىلىك؟ يا تىلىمىزدە شۇنى سۆزلىمىگۈچىلىك، يا ئەمەلىيىتىمىزدە ئىشلىمىگۈچىلىك. بىزنىڭ ھېسابىنى بېرىدىغان ئىككى نەرسىمىز بار. يا ئىشلىگەنلىرىمىزدىن ھېساب بېرىمىز ۋە سۆزلىگەنلىرىمىزدىن ھېساب بېرىمىز. بۇنى ئەيلەم دەيمىز. ئەمما قەلبىمىزگە بەزەن يامان ئىشلار كېلىپ قالسىمۇ، ئاللا ئۇنى ئەپۇ قىلىدىكەن. شۇنىڭ ئۈچۈن تىلىمىزدىن چىققانلار بىر ئەمەل بولىدۇ. مەن سۆزلەپ قويسام، نېمە ئىشلىرىم بولماس ئەمدى، بۇ توغرا چۈشىنىۋالار. ئۇنداق قالايمىقان تىلىمىزغا ھاكىم بولالماي، قالايمىقان گەپ قىلغان ۋاقتىمىزدا بۇنىڭ قىيامەتتە قات-قات جازاسىنى كۆرىمىز، قېرىنداشلار. بۇنى دېمىسەم ھەممىڭلار ياخشى بىلىسىلەر، مەن خاتىرىلىتىپ ئۆتەي. شۇنىڭ ئۈچۈن قۇلاق موللىسى، تەرجىمە موللىسى، تېلېۋىزىيون موللىسىغا ئېتىبار قىلماسلىق لازىم. بۇلار پەقەت ئۆزى ئاشۇنىڭ بىلەن ھىدايەت تاپسا، ئۆزىنى ئاشۇنىڭ بىلەن توغرا يولغا باشلىسۇن دەپ بولغان ئىشلار. ئاشۇ بۇنى چۈشىنىش كېرەك. ئۇنىڭ بىلەن باشقىسىغا يول كۆرسىتىش، باشقىسىغا موللىچىلىق قىلىشقا بۇ يېتەرلىك بولمايدۇ، قېرىنداشلار. ئەۋەت، ئاباياتتىن دەپ ئۆتكەندەك، ھازىرقى زاماندا ئالىملار مەيلى ئەرەب دۇنياسىدا بولسۇن، مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى باتى دۇنيا نەدە بولسا بولسۇن، ھازىرقى زاماندا ئالىم دەپ ئاتالغاننىڭ ھەممىسى شۇنى بىلىۋالدىكى، كېسىن بىر شەكىلدە، بۇنىڭ ھېچبىر ئېھتىمالى يوق، ھەممىسى بەللى بىر مەۋزۇلاردا، بەللى بىر قونۇدا ئالىم ۋە ئۇنى ھەقىقەتەن چوڭقۇر ئاراشتۇرغان، تەتقىق قىلغان ۋە ئۇ جەھەتتىن ناھايىتى ياخشى بىلىدىغان كىشىلەر. مەسىلەن، بىزنىڭ قېشىمىزغىمۇ ئوقۇغۇچىلار كېلىدۇ. ھەتتا ھەدىس ئالاردا ماڭا ئوقۇغۇچىلار بەزى ھەدىسلەر مەسىلىسىندە دانىشىپ، مەندىن مەسىلە سوراپ كەلگەندە، مەن ئۆزۈم ئۇ يەرنى چالىشمىغان بولسام، باشقا بىر غوجىغا كۆرسىتىمەن. پالان غوجا بۇ ھەقتە چالىشقان، ئۇنىڭ كىتابى بار، سىز ئۇ غوجىغا بېرىپ سوراڭ دەيمەن. چۈنكى بۇمۇ جىق ئۇزۇن بىر مەسىلە. يەنى پەقەت ئۆزىمىزنىڭ ئاشۇ يازغان دائىرىمىز بويىچە بىلەلەيمىز، قېرىنداشلار. پۈتۈن ھازىرقى ۋاقىتتىكى ئۇنىۋېرسىتېتتىكى ئاكادېمىسىيەنلەر بولسۇن، ئالىملار بولسۇن، مۇشۇ مەۋزۇ ھەققىدە ياخشى مەلۇماتقا ئىگە. شۇنىڭ ئۈچۈن ئۇ بىزنىڭ ئۇيغۇردىكى ھەممىنى بىلىدىغان موللىنىڭكى بۇنىڭغا ئوبدان بىر ئىبرەت بىلەن قارىشىغا توغرا كېلىدۇ. بىزنىڭ بىر دانە بىر تىپىمىز بار، مەسىلەن، تېبابەت، تېۋىپ بارغۇ، خوتەن تەرەپتىن جىق چىقىدۇ، بىلىسىلەر. ئاشۇلارغا بارساڭلارمۇ، مەن بىر ئاراڭدا بولسا ئالماڭلار يەنە، خاپا قالماڭلار. ئاي، پۇتۇم ئاغرىپ قالدى دېسەڭلارمۇ، مەن بىلمەيمەن دەپ، ئاشۇنداق دارى بەردى، بىر دانە ئوتنى بېرىدۇ. بېشىم ئاغرىدى دېسەڭلارمۇ، بىر ئوتنى بېرىدۇ. مەيدەم ئاغرىدى دېسەڭلارمۇ بېرىدۇ، سىرتىم ئاغرىدى دېسەڭلارمۇ بېرىدۇ. راستمۇ يالغانمۇ، قېرىنداشلار؟ ھەممىنى بىلىدۇ. ئەمما ئۇنداق ئەمەس. مۇشۇ دوختۇرخانا بېرىپ بېقىڭلار. بىر قانچە بۆلۈملۈككە بۆلۈنىدۇ. مەيدە ئاغرىقىغا قارايدىغان دوختۇر باش ئاغرىقىغا قارىمايدۇ. مەن سىز ئاشۇ مەيدىنى ئاغرىيدىغان ئىچكى بۆلۈمگە قاراڭ، بېرىڭ دەيدۇ. ئاشۇنىڭ مەۋزۇنىڭ ئۇزمانى ئۇ چۈنكى. ئەمما بىزچۇ، بىز ئاشۇ ھەممىسىگە دارىنى بېرىۋېرىمىز. ھەم مۇشۇ يەردىن سىڭىپ قالغانمۇ، موللىمىزمۇ ئاندىن كېيىن ئاشۇ پۈتۈن مەسىلىگە قورقماي پەتىۋانى قىلىۋېرىمىز. ھا، ئۇ بولىدۇ، بۇ بولمايدۇ، ئۇ بولىدۇ، بۇ بولمايدۇ، بولمايدۇ. بۇ يەردە پەتىۋا بېرىش، قېرىنداشلار، باشقىسىنىڭ مەسئۇلىيىتىنى ئۈستىمىزگە ئارتىۋېلىش دېگەن گەپ. بۇ يەرنى بىلىپ قويۇڭ. مەسىلەن، مەن مانى سۇ دەپ، ھالال دەپ ئىچسەم، ئۆزەم ئېتىقاد قىلىپ ئىچسەم، مەن ئۆزەمنىڭ گۇناھىنى تارتىمەن، ئەگەر خاتا ئېتىقاد قىلىپ قويغان بولسام. ئەگەر مەن ما كىشىگە ما سۇ ھالال، مانى ئىچسەڭ بولىدۇ دېسەم، ئەگەر مەن مانىڭ خاتا پەتىۋا بېرىپ قويغان بولسام، مەن مانىڭ گۇناھىنى بىكار تارتىۋالالماسمۇ؟ بۇ مەسئۇلىيەت بۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ھېچكىمگە پەتىۋا بېرىشكە بىر مەجبۇرىيىتىمىز يوق. بىر ئادەم مەسىلە سوراپ كەلسە، مەن بىلمەيمەن دېسەك، ھېچبىر زامان خاتالاشقان بولمايمىز. تەبىئىيكى، بۇ بىلىپ تۇرۇپ مەن بىلمەيمەن دەپ ھايدىۋېتىڭ دېگەن گەپ ئەمەس. بىلگەن بولساق دەيمىز. بىلگەن بولساق دېگەن گەپنى ئازراق بىر ئېچىشقا توغرا كەلدى، بىر تىرناق ئېچىپ بۇ يەرگە. قانداق بولسا بىلگەن بولىدۇ؟ كاللىمىزدا مەن بۇ سورا بار. قانداق بولسا بىلگەن بولىدۇ؟ قېنى بىزدە بار يا، بىر مەسىلە كەلسە، قۇرئانى كەرىم پالان ئايەت، شاپ، شاپ، شاپ ئوقۇ، ئايەتنى ئوقۇيمىز. ماشۇ ئايەتتە مۇشۇنداق دېدى، پەيغەمبىرىمىز مۇنداق دېدى. شۇنىڭ ئۈچۈن بۇ ھالال. بىزنىڭكى ئابدۇقادىر ئاكام، بۈيۈكىمىز بىر كۈن ئۆيگە بارغاندا شۇنداق دېدى. يا، موللاممۇ ئاشۇ ئايەتنى ئوقۇپ پەتىۋا قىلىدىكەن، ما موللاممۇ ئاشۇ ئايەتنى ئوقۇپ دەيدىكەن دەيدۇ. توغرا. ئاشۇ ئايەتنى ما ئوقۇپ باشقا بىر پەتىۋانى قىلىدۇ، ئاشۇ ئايەتنى ما ئوقۇپ باشقا بىر پەتىۋانى قىلىدۇ. بۇ مەسىلىگە دەي، قانداق بولسا بۇنى بىلگەن بولىمىز دېگەن مەسىلىگە بىر ئازراق بىر كىرىشكە توغرا كېلىدۇ. قۇرئانى كەرىم بىلىسىلەر، جانابى ئاللانىڭ بىز ئىنسانلارغا بەرگەن كىتابى، مۇشۇ دىنىمىزنىڭ ئاساسى. جانابى ئاللا بۇ قۇرئانى كەرىمنى شۇنداق چۈشۈرۈپ، ئەمىسە، ئەي ئەقىل ئىنسانلىرى، ئەي ئىنسانلار، مۇشۇ قۇرئانى كەرىمنى سىلىگە بەردىم، سىلىنىڭ تىلىڭدا گەپ قىلىدۇ، مۇشۇنى ئۆزۈڭلار پايدىلىنىپ، مۇشۇ بويىچە ھىدايەتنى تېپىڭلار، توغرا يولنى تېپىڭلار دېسە، بولۇپتۇ. ھەممىمىز ئەقىل ئىگىسى. ھازىر كۈنىمىزدە چۈنكى بەزى ئالىملار شۇنى ئىددىئا قىلىۋاتىدۇ. ئەمما بۇنى يېتەرلىك كۆرمەي جانابى ئاللا قانداق قىلدى؟ بىر دانە كىشىنى تاللىدى ئارىمىزدىن، پەيغەمبەر دەپ ئەۋەتتى. ئەي ئىنسانلار، بىلىڭلاركى، ما قۇرئاننى مۇشۇ پەيغەمبەر سىلىگە تەتبىقلاپ بېرىدۇ، مۇشۇ پەيغەمبەر سىلىگە چۈشەندۈرۈپ بېرىدۇ، مۇشۇ پەيغەمبەر سىلىگە ئىجرا قىلىپ بېرىدۇ. سىلەر مۇشۇنىڭ ئارقىدىن ماڭساڭلار، مۇشۇ قۇرئاننى توغرا ئاڭلىغان بولىسىلەر دەپ ئاشۇنى ئەۋەتتى. پەيغەمبەرنىڭ ئەۋەتىلىشتىكى ئەسلى نېمە بۇيدۇ. پەيغەمبەر ھېچبىر زامان ئۆزى يانچۇقىدىن ئويدۇرۇپ، ئېيتىپ ئويدۇرمىدى. ئاش جانابى ئاللانىڭ كەلگەن قۇرئاننى شۇنى بىزگە شەرھلەپ بەردى. قانداق شەرھلىدى؟ قۇرئانى كەرىم ناماز قىلىڭ دېدى. پەيغەمبەر كېلىپ ئۇ نامازنىڭ قانداق ئوقۇيدىغانلىقىمىزنى، نېمە ئوقۇيدىغانلىقىمىزنى، قانچە رەكەت ئىكەنلىكىنى، قاچان ئوقۇيدىغانلىقىمىزنى، مۇشۇنىڭ پۈتۈن تەپسىلاتىنى پەيغەمبىرىمىز كېلىپ ئۇنى ئوچۇقلاپ بەردى. ۋە ھاكازا قالغان دىنىي مەسىلىلەرمۇ ھەممىسى شۇنداق. ئەمدى بۇنى ھەممىمىز بىلىمىز. بۇنى نېمىشقا دېدىم دېسەڭلار، قاراڭ. قۇرئانى كەرىمنى ئەڭ ياخشى پەيغەمبەر بىلىدۇ. بىز قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە، ئاش پەيغەمبەر قانداق چۈشەنگەن بولسا، شۇ بويىچە چۈشىنىشىمىزگە توغرا كېلىدۇ. پەيغەمبەرنىڭ چۈشەنچىسى نەدە؟ تەبىئىيكى، ئۇنىڭ بىزگە قالدۇرۇپ، مىراس قالدۇرۇپ كەتكەن سۈننىتىدە، ھەدىسلەردە. يەنى سۈننەت بۇ ئاچىدىن قارىغان ۋاقتىمىزدا قۇرئانى كەرىمنىڭ بىر تەپسىرى، بىر تەرجىمىسى. ئۇنى ئۆگىنىشكە توغرا كېلىدۇ. سىلەر ھېچ ئويلاپ باقتىڭلارمۇ؟ بىر قۇرئانى كەرىمدە بىزگە بىر ئەمىر بار، ئەي ئىنسانلار، مانى قىلىڭلار دەيدۇ. ئۇ ئەمىرنى پەيغەمبەر ئۇيغۇلىماپتۇ، ساھابە ئۇيغۇلىماپتۇ. مۇشۇنداق بىر ئىش بولارمۇ؟ مۇمكىن ئەمەس. قۇرئانى كەرىمدە بىر ئەمىر بولغان بولسا، ئالدى بىلەن بىرىنچى بولۇپ ئۇنى پەيغەمبەر ئىجرا قىلغان، پەيغەمبەر تەتبىق قىلغان، ئۇنى ساھابە تەتبىق قىلغان. ۋە پەيغەمبەرنىڭ تەتبىقاتى، ساھابىنىڭ تەتبىقاتى بىزگە نەسىلدىن نەسىلگە يېزىلىپ كەلگەن. بىز مۇشۇنىڭ سايىسىدە، مۇشۇنىڭ يولى بىلەن بىز توغرا يولنى، قۇرئاننى توغرا ئاڭلاشنى تاپىمىز. شۇنىڭ ئۈچۈن قۇرئاننى سادىچە ئەرەبچىگە تايىنىپ، ئازراق مەن ئەرەبچە بىلىمەن دەپ، قۇرئانى كەرىم مۇشۇنى دەپتۇ، شۇنىڭ ئۈچۈن بۇ جائىز، بۇ جائىز ئەمەس دېگەن، بۇ قۇرئانى كەرىمنى بىلگەنلىك ئەمەس، قېرىنداشلار. مانا خاپا بولمايسىلەر. مەن مۇشۇ يەردە ئالىملار تۇرۇپتۇ، ئەگەر مەن خاتا دېگەن بولسام تۈزەتسۇن، بۇ قۇرئانى كەرىمنى بىلگەنلىك ئەمەس. ئۇنى بىلىش ئۈچۈن مۇتلەقا بۇ ئايەتنى ھەقىقەتەن پەيغەمبەرمۇ ئاشۇنداق چۈشەندىمۇ، چۈشەنمىدىمۇ؟ چۈنكى قۇرئانى كەرىم بىزگە بىكارچە چۈشمىدىكەن. بىر يەردە بىر يەردە يېزىپتىكەن. بىر ئۈندىداردىن بىر يەردە يېزىپتۇ. قۇرئاننىڭ دېگىنى راست، قالغىنىنىڭ ھەممىسى بىكار. ئەينەن ئاشۇنداق يېزىپتۇ. مەن ئۇنىڭغا مۇخاتەپ بولماق ئىستىمىدىم. ئىچىمدىن كەلدى. ۋاي، قۇرئان بىر تەك ساڭىمۇ چۈشكەنغۇ؟ دېگۈم باردى. ئەمما دېيەلمىدىم. ئۇ يەرگە يازغانلىقى ئۈچۈن. شۇڭا مانىڭغا ئوخشاش ناھايىتى پەۋرىي، ئىتتىك ھەرىكەتنىدىن ئۇزاق تۇرايلى، قېرىنداشلار. ئالىم دېگەن، ئەلۋەتتە، ئۇ قونۇدا چوڭقۇر ئاراشتۇرۇپ، تەتقىق قىلىپ، ئاندىن كېيىن بىر نەتىجىگە بارغاندىن كېيىن، ھە، ئىشنىڭ ئەسلى مۇنداقكەن دەپ جاۋاب بېرىدۇ. بىردە قېرىنداشلار، بىزنىڭ ئالىمىمىزمۇ، ئالىم بولمىغانلىرىمىزمۇ، بىز، ئەمدى ئۇ، مەن بۇنى ئومۇميۈزلۈك دەۋاتىمەن، بۇنى ئايرىم ھەقىقەتەن جىق ئوقۇيدىغانلىرىم بار. ئاز كىتاب ئوقۇيمىز، قېرىنداشلار. بۇ بىزنىڭ بۈيۈك بىر ئەيىبىمىز. بىز جىق مەسىلىنى موللىغىمۇ سورايلى، ئەمما جىق كىتابقا سورايلى. داۋاملىق كىتاب ئوقۇيلى. كىتاب بىزگە، بىزنىڭ ھازىر ئايدىڭلىتىدىغان ئەڭ مۇھىم ئاچقۇچىمىز، قېرىنداشلار. ئوقۇشنى بىلىمىز. مەن سىلەرگە سورىسام ھازىر، ھەپتىدە بىر كىتاب ئوقۇمسىلەر دېسەم، قانچىڭلار قول كۆتۈرەرسىلەر بىلەلمەيمەن. ھەپتىدە ئەڭ ئاز ئىككى كىتاب ئوقۇش كېرەك، ئەمما بىر كىتاب دەپ تۇراي ھازىرچە. يەنى بىزنىڭ پەقەتلا بىكار ۋاقتىدىكى، زېرىكىپ قالغان ۋاقتىدا ئۇ تېلېفوننى ئاياغقا ئېلىپ، ماياغقا ئېلىپ، ۋاي، قانداقراق، تۇتۇڭلىما، تىجدۇقما دېگەننىڭ يېرىگە مەنچە جىقراق كىتاب ئوقۇيلى. مەيلى دىنىي كىتاب ئوقۇيلى، مەيلى باشقا ساھەدە ئوقۇيلى، ئوقۇيلى. مەلۇماتىمىز كىتاب بىلەن ئاشسۇن، قېرىنداشلار. چۈنكى مۇ يەردە سۆزلىگەن گەپلەر بىراز خاتامۇ چىقىپ قالىدۇ. ۋاي، خاپا بولماڭلار، ماقا گەپ خاتا بولۇپ قالدى دېيەلەيمىز. ئەمما كىتابنى يازىدىغاندا 10 قېتىم چۈشىنىپ، خاتاسىنى تۈزەتىپ يېزىلىدۇ. كىتابتىكىسى تېخىمۇ بىر ئولتۇراقلا بولىدۇ. شۇڭا بۇ جەھەتتىمۇ مەن ھەممەيلەنگە كىتاب ئوقۇشنى تەۋسىيە قىلىمەن. ئەڭ مۇھىمى، ئاخىرىدا دەيدىغىنىم، قاراڭلار، ھازىر بىزنىڭ ئۇيغۇرلار ئىچىدە بىر دىنىي ئوتورىتە، يەنى ئوتورىتە، دىنىي كونترول، ھاكىم كۈچ بوشلۇقى بار. يوق. بىلىسىلەر، ھەممە دۆلەتتە تۈركىيەنىڭ دىيانەت ئىشلىرى باشقانلىقى بار. مىسىرنىڭ ۋە يا باشقا يەرنىڭ، ھەممە يەرنىڭ بىر دىنىي ئوتورىتېنى، ھاكىم كۈچنى ساقلايدىغان بىر يەر بار. ئەمما بىزدە خىتايدا بولسا، ئاشۇ يەردە بىر ئىسلام جەمئىيىتى ئۇ بۇ دەپ قۇرۇۋېلىقلىق، ئۇ ئاشۇ نېمىنى دەڭدىسە شۇنى دېگۈلۈك، ئۇنى بىلىمىز. ئەمما چەت ئەلدە بۇنداق بىر ئوتورىتە بىر يېرىمىز يوق. خەقنىڭ بار توغرىنى، خاتانى ئايرىپ بېرىدىغان، مۇراجىئەت قىلىدىغان بىر يېرىمىز يوق، قېرىنداشلار. مۇشۇ بوشلۇقتىن بىزدىنمۇ جىق خىتاي بەكرەك پايدىلىنىپ كېتىۋاتىدۇ. قانداق پايدىلىنىپ كېتىۋاتىدۇ؟ ئاشۇنىڭغا ئوخشاش، ئاشۇ چالا موللىنى، بىلمەيدىغان ئادەمنى، جاھىلنى پىياساغا سۈرۈۋاتىدۇ. موللا دەپ ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ. بۇلار قالايمىقان، ئاندىن كېيىن ئاشۇ گەپ تالىشىشنى، قالايمىقان يەردە ئازراق سىز توغرا گەپ قىلسىمۇ، ئۇنى سۇنى لېيىتىشنى، بىلگە كىرلىكىنى ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ. مۇنداق بىر ئىش بار، قاراڭلار. ماۋۇ خىتاينىڭ سىياسىتى ئىچىدە مۇھىم بىر سىياسەت. بۇنى مۇشۇ قېتىم، مۇشۇ رامىزان ئېيىدىمۇ ناھايىتى نەق بىر شەكىلدە كۆردۇق، ئوچۇق بىر شەكىلدە. ئەگەر بىر ئىشقا ئەڭگەل بولالمىسا، توسقۇنلۇق قىلالمىسا، ئالدىنى ئالالمىسا، ئۇ ئىشنى بۇلاندۇرۇش، لېيىتىش، سۇنى لېيىتىۋېتىش. مەسىلەن، بۇنى رامىزاندا كۆردۇق. شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق ناھايىتى مۇھىم خەۋەرنى سىتىلەردە قويدۇق، قويدى. بىر ياندىن خىتاي بوشلىمىدى، تام ئۇنىڭ تەتۈرىسىنى، ئەكسىنى دەيدىغان گەپنى قويدى. ئاندىن كېيىن تۈرك مىللىتىنىڭ كاللىسى قارىشتى. بەزىلەر ھەتتا ماڭا تېلېفون سورىغان بولدى. «ھوجام، يا بەزى يەردە دېيوركى، چىن رامىزاننى ياساقلىيورمۇش، ئۇرۇش، روزا تۇتۇشنى ياساقلىيورمۇش، نامازنى ياساقلىيورمۇش، بەزى يەردە دېيوركى، ھەممە ئىش سەربەست دەپ، قايسى توغرا؟» دەپ. بۇ سۇنى بۇلاندۇرۇش، يەنى بۇ سۇنى لېيىتىش دەيمىز بۇنى. بۇ خىتاينىڭ بىر سىياسىتى ماۋۇ. مۇشۇ سىياسەتنى خىتاي مۇشۇ دىن ئۈچۈن ھازىر ئىجرا قىلىۋاتىدۇ. مانا بىر دىققەت قىلىپ باقايلى. دىن ئۈچۈن ئىجرا قىلىۋاتىدۇكى، خاتانىمۇ ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ، توغرىمۇ ئوتتۇرىدا، ئاندىن كېيىن خەلقىمىز قايسى خاتا، قايسى توغرا، قايسى موللىغا ئىشىنىپ، قايسى موللىغا ئىشەنمەسلىك مەسىلىسىدە كاللىسى قايمۇقۇپ قېلىۋاتىدۇ. بۇ خىتاينىڭ ئەسلىدە پىلانلىق بىر شەكىلدە ئىجرا قىلىۋاتقان بىر سىياسىتى. نەدىن كېلىپ چىقتى بۇ؟ مۇشۇ ئوتورىتە، مۇشۇ ھاكىمىيەت بوشلۇقىدىن كېلىپ چىقتى. ئەمدى بىلگە كىرلىكى بولغان ۋاقتىدا نېمە ئوتتۇرىغا چىقىدۇ دېسەڭلار، توغرا بىلگىنىڭكى ئېغىرلىقى تۆۋەنلەپ كېتىدۇ. يەنى توغرا بولغان دىنىي بىلگىنىڭ نېمىسى، دەرىجىسى تۆۋەنلەپ كېتىدۇ. شۇ خىتاي زاتەن شۇنى مەقسەت قىلىۋاتىدۇ. نەيسە، مەن قالغان بۇرادەرنىڭ ۋاقتىنى كۆپ ئالماي، ھەممىڭدىن ئاللا رازى بولسۇن. تاقا-تۇقا بولۇپ قالغان بولسىمۇ، ئەپۇ قىلارسىلەر. ئاللا رازى بولسۇن.